أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته students today I Hinan our teacher is Kachloo delivering a lecture for class 4th subject is English topic is be adventurous جو ہم کہیں دنوں سے پڑھ رہے ہیں آج ہمیں اس کا perhaps 4th lecture پڑھنا اور 3rd lecture sorry 3rd lecture تو بی ایڈونچرز کے بارے میں ہم نے بتایا کہ یہ دو بچے ہیں زیشان اینڈ عاطف وہ گوگل درا فارسٹس میں کیمپ پہ جاتے ہیں یا اس کے بارے میں بات کرتے ہیں پھر کیمپ پہ جاتے ہیں جو بڈگام ڈسٹرکٹ میں پایا جاتا ہے جو کشمیر ڈویژن میں ہے تو اس کے بارے میں ہم پڑھ رہے ہیں تو ہم ڈائریکٹلی بک پہ جائیں گے کہاں تک ہم نے پڑھا تھا کہ ہاں یہاں پہ انیملز بھی ہوتے ہیں زیشان ول اٹ بی اے ریئل کیمپ کیا یہ سچی میں یہ کیمپ ہے ول یو لیو ان ٹینٹس اینڈ کک یور اون فوڈ کیا تم ٹینٹس میں رہو گے اور اپنے لیے خود کھانا بناؤ گے عاطف یس وی ول اینڈ ایٹ نائٹ انڈر دا اسٹارز وی ول سنگ سانگس اٹ ول بی فن ڈو کم ود اس عاطف کہتا ہے کہ ہاں یہ سچ ہے اور رات کے تاروں کے بیچ رات کے اندھیرے میں تاروں کے بیچ ہم گانا بھی گائیں گے وہ بہت ہی زیادہ انجوائمنٹ ہوگا آپ ہمارے ساتھ آنا زیشان آئی ووڈ لو ٹو مجھے بھی یہ سب پسند ہے مجھے بھی سب سے پیار ہے دی فالوئنگ ویک زیشان اینڈ عاطف جوائنڈ دا گیم تو اس ہفتے وہ چلے گئے اس کے ون ڈے دے وینٹ آؤٹ ٹوگیدر ٹو ایکسپلور دا فارسٹس وہ دونوں کیمپ سے آگے چلے گئے اور دیکھنے کے لیے جنگل دیکھنے کے لیے ایٹ ون ٹائم دے لاسٹ دیئر وے بٹ سون دے گاٹ بیک آن ٹریک کہ ایک ٹائم پہ تو ان کو راستہ ہی کھو گیا بٹ جلدی جلدی وہ بیک آ گئے اپنے راستے پہ اٹ واز لیٹ ان دا ایوننگ مگر شام کا ٹائم تھا دا بوائز ویئر اے لانگ وے فرام دا کیمپ مگر ان کو زیادہ دور تھا اپنے کیمپ سے دے ویئر واکنگ الانگ دا گوگل درا نالا اسٹریم تو یہ اب وہ نالے سے چل رہے تھے ایک اسٹریم سے چل رہے تھے جو گوگل درا میں ہے they were near a forest and could hear the cries of animals all around them wo chal rahe the jungle ke sath sath aur unhone aawazein suni different janwaron ki atif let us walk fast you must go to the camp quickly atif kehta hai ki jaldi chalo wo hame jaldi camp pahunchna hai zishan in an excited voice will we see any bear excited voice mein usne kaha kya hame koi balu nazar aayega suddenly atif stopped and held up his hand and held up his hand listen they stood still and listened thump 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 a big animal was coming towards them atif ne suddenly uska haath thapthapaya aur kaha ki ab suno aawaz ek bade janwar ke chalne ki aawaz aayi thi a bear atif whispered atif ne kaha ki lagta hai mujhe ye bear hai balu hai they walked quietly on the grass and hid behind a big tree aur ye wo aahista aahista chal rahe the grass ke upar aur ek bade se ped ke piche baith gaye there was a big bear about 20 meters away wahan bahut bada balu aaya unke samne jo takriban 20 meter ki duri pe tha he's angry don't let him hear us us atif whispered atif aise chup chup ke baat kar raha tha whispering jisko hum bolte ki ye bahut zyada بھوکا ہے مگر یہ ہمیں نہیں دیکھنا پڑا تھا ہیئر ہرڈ دیم لیکن بیئر نے ان کو سنا ہی اسمیلڈ دیم ٹو اور اسے ان کی اسمیل بھی آ گئی ہی لفٹڈ ہز ماؤتھ ٹورڈز دا سکائی اینڈ اسٹارٹڈ گراؤنڈنگ لاؤڈلی اس نے ماؤتھ اوپر کیا آسمان کی طرف اور بہت زور سے چلانے لگا تو آج کے لیے اتنا ہی کافی کل اس کے آگے ہم پڑھیں گے تب تک کے لیے اللہ حافظ تھینک یو